پیش کننگ ٹی it اور کنے امید ءِ کہ نم کنتو اوار مرورے۔ ای لکھانٹ کہ ننگ آتے کرے سودا دستار مرے مش، ننگ آتے کرے سودا دستار مرے مش، بچ خوف انا دسوکا اے یار مرے مش۔ کمپک کہ اگہ دردے او قوم انا تینا، بگی تا ءِ چکوکا سردار مرے مش۔ مستی لکھانٹ کہ انصاف ءِ تننگ کتو، انصاف ءِ تننگ کپو، طاقت آ مرے چوٹ، دہن انگا دماغ جج نا کہ لار مرے مش۔ آڈو کہ بتو راج ءِ بے وس آ غریب آ، شوخ انگا جوانی نا صد وار مرے مش۔ مستی لکھانٹ کہ کپک او عمل تینا جوڑوکا اصول آ، بد نیت آ بے سوب آ سرکار مرے مش۔ احساس آ مرے محروم اوڑے نا کہ رہبر، ای پاوہ گڑا دونا کل شار مرے مش۔ آگاہ متو راجی تموکا خڑینکان، تعریف انا گواچی آ فنکار مرے مش۔ نفرت نا اذانوکا گر بڑز مریکک، نفرت نا اذانوکا گر بڑز مریکک، آسمان ءِ رسینگوکا مینار مرے مش۔ تینا تے خلے ڈنگ اٹ دشمن تے وا خوش کے، تینا تے خلے ڈنگ اٹ دشمن تے وا خوش کے، فرعون مزاجی آ سیاہ مار مرے مش۔ گد ایڑ ئنا تموکے ایلم تہ خننپک، بڑزی آ تینا تنگان بوتار مرے مش۔ آخری بندے کہ شہزاد نی مظلوم آ مجرم نا نظر شا، نا جند ئنا دہننگا معیار مرے مش۔ ننگ آتے کرے سودا دستار مرے مش، بچ خوف ئنا دسوکا اے یار مرے مش۔ نما بھاز بھاز منت وار۔